حبايب، شلونكم؟ شخباركم؟ وياكم فيحاء الأغا وبرنامجي على قناتي فيحاء الأغا، اسم البرنامج وين أني. أنا اليوم معرض ناهيد، معرض لوحات جميلة جدا، هذه اللوحات الحلوة للفنانة ناهيد. طبعا هي فنانة من إيران، أعمالها مميزة وجميلة جدا، تعبيرية بحتة. تلاحظون الأسلوب الجميل، مدخلة خامات كثيرة مثل ما تلاحظون هنا، خامات كثيرة بالعمل وباللوحة الفنية. زور زور جوانة ما شاء الله. هنا أيضا تلاحظون أعمالها مدخلة بيها أنواع الخامات. الله، هذا عمل أيضا جميل جدا، أعمال تعبيرية إلى تجريدية، مستخدمة أكثر من مدرسة. طبعا هي ما تتكلم اللغة العربية، لكن تحكي باللغة الكردية. هذه لوحة سريالية جميلة جدا أيضا. الفنانة ناهيد إيرانية الأصل، لكنها في أربيل مقيمة. أيضا هذه اللوحة التعبيرية زور زور جوانة جميلة جدا، عاشت إيدها، لوحة جميلة وخطوط مميزة. أيضا هذا العمل الجميل، وهذا العمل السريالي الآخر أيضا عمل راقي جدا من المدرسة التجريدية. أعمالها قريبة من الفنان أو متأثرة بمدرسة الفنان بيكاسو الكلاسيك والتجريد أيضا. لاحظون هذه الأعمال الجميلة. الآن بعد قليل احنا راح نلتقي طبعا بيها. هذه أيضا من أعمالها الجميلة، لوحة جميلة جدا. وهذا العمل أيضا. الآن راح نلتقي بالفنانة ناهيد. مرحبا. مرحبا. How are you? سپاس. نحكي بالكردي چۆنی باشی؟ چۆنی باشی؟ ئەو چۆنم باشن، سپاس بۆ هاتنتان. ما شاء الله، زۆر زۆر جوانة أعمالك، كلش حلوة، وحبيت أعرف اسمك للمشاهدين. What's your name? نعم. ناهید منبەری، لە سنەوە هاتووم، سنەی ئێران. ئەم پیشانگامە کردوێتەوە کە 32 دانە کارە، هی دوو دانە مەجموعەیە کارەکانم بە جیاواز، بە دوو تەکنیکی جیاوازەوە هێناومە. اینجا لێرە معرەزم کردوێتەوە، دەستخۆشی زانکۆی جیهانیشەکەم و دەستخۆشی سارەخانیشەکەم. حبيبتي ناهيد، الأعمال كلش جميلة. أنا أيضا artist، أيضا رسامة. المدرسة اللي متأثرة بيها السريالية أو مدرسة تعبيرية سريالية بيكاسو؟ سەبکی زۆرتر سەبکی surreal، surreal لێرە زیاترە. السريالية والتعبيرية. Surreal. تمام. مفهومي. تمام. ناهيد، أو معرض چیە؟ یەک، دوو، سێ، هذا يا معرض إلش الأول، الثاني، الثالث؟ لە ئێران معرضم بووە، هەم انفرادی هەم گروهیم بووگە، یعنی جەمعی. ئەمە تقریبا دەهەمین معرضمە. ما شاء الله، ما شاء الله. المعارض مالتك in إيران هولير لو in دول أوروبا؟ والله لە ئەوروپا کە طبعا باشترە. بس اكو معرض مثلا بالدول الأوروبية عندك معارض؟ لێنا بێت زۆر باشترە. من حەزم لە ئەوروپایشە معرضم ببێت، چونکە پێم وایە کارەکان زۆر جوانە. إن شاء الله. الألوان اللي استخدمتيها أو چیە ألوان؟ زۆرترم ڕەنگی ئەکریلیک. أكريليك. And ڕەنگی ڕۆغەن. Yeah. Oil. Oil، نعم، الزيتي. I use. بەڵێ. نعم. ومواد خام أني أشوف بالعمل فرمو. أو چیە ناهيد؟ پەشم. پەشمی. بڵێین مەڕوماڵات. تمام. مثلا لەوەیش نهین درومانە. نعم. تمام. نخ. يعني مثل شبيه بشعر الذرة ايضا، خيوط. Yeah. بەس دەرزینا، فقط لەسەری دامنەوە. تمام. ئەوە چییە؟ میخەک، میخەکی کوردەواری. ئێمە لە وڵاتی ئێمە زۆر ئەمەی بەکارەبەن، بۆنی خۆشە. تمام، ما شاء الله، زۆر جوانە. ألف ألف مبروك. ئەوە چییە ناهید؟ ئەوش لەسەر پێوە لەسەر تۆشە، ئەوەی تۆشاکە ئەوەی. فەرموو، العفو. نعم، ئەوە چییە؟ لەسەر فلز ئاسن. لەسەر فلز ئاسنە دامناوە بە ڕەنگی قماش. قماش. پارچە. تمام. ڕەنگی پارچە لەسەری کارم کردووە ئەی. ما شاء الله. ئەوازی کوردی لۆ ئێرانی؟ Yeah. Kurdish. Kurdish. تمام. ئێ کوردیشی ئێرەیە، هی هەولێرە. هذا الزي كردي الاربيلي، هوليري هوليري، اي. اكو زي ايراني باللوحات لونه؟ بس Kurdish او ملابس ايراني؟ بس زي. من هدفم فقط ژن بووگە، ژنی تەواو جەهان. ما شاء کارەکانم مەفهومی لەسەر ژنە. ما شاء الله. زۆر جوانە وما شاء الله. ئەوە چییە؟ ئەوە لوحة. ئەویش ما شاء الله. ئەوانە، لە پەشم. اینجا نەخم استفادە کردووە و ئەویش ئاوێنەیە. ئاوێنەکەی ژنان زۆر حەزیان لێیە. نعم، ما شاء الله، زۆر زۆر باشە، زۆر زۆر جوانە. كل الحب. I love you. I am very happy to see you. حبيبي ناهيد. أمنية، أو شنو أمنية؟ تحقيق أمنية أو جاليري أو شهرة أوروبا؟ Thank you. إن شاء أي. نازانم چییە. يعني أنت شنو تتمنين؟ تصير معرض مالتك بالأوروبا؟ ئێ، حەزەکەم بڵێتە ئەوروپا، yeah. إن شاء الله. ئینشاءڵڵا. إن شاء الله تعاون. بچێتە ئەوروپا، کارەکانم بچێتە پاریس. زۆر حەزم لێیە کە کارم بڕێتە پاریس، لەوێ پیشانگام. ان شاء الله تروحين باريس وتصير هاي الاعمال مالتك بالباريس. ناهيد، كل الحب. اكرر، I am very happy to see you. سعيدة جدا انا شفتك حبيبي. Thank you very much. Thank you. Thank you. هاتنتان دەست خۆش بێ، سپاس. حبيبي، سپاس، مع السلامة. إذا أحبتي، شفتوا الأعمال الجميلة اللي هي أعمال ناهيد. تحياتي لكم، شكرا للمتابعة لقناتي فيحاء الأغا وبرنامجي أني وين، وأكيد بمعرض ناهيد اليوم بجامعة جيهان.